تک‌نوازان، برنامهٔ شمارهٔ 271. در این برنامه فریدون حافظی، حسنعلی دفتری، سیاوش زندگانی و محمد موسوی قطعاتی را در دستگاه چهارگاه اجرا می‌کنند. پایان برنامهٔ شمارهٔ 271 تک‌نوازان.